چیزان تا مسلمان وی قرآن با منی قرآن سر لویشان دا قدر دان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی چیزان تا مسلمان وی قرآن با منی قرآن سر لویشان دا قدر دان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی اللہ زمون خالق دے خوکوائی چی رضا شی سبحان اللہ اللہ زمون خالق دے خوکوائی چی رضا شی دا پاک رسول اللہ ہر یو فرمان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی چیزان تا مسلمان وائی قرآن با منی قرآن سر لویشان دا قدر دان با منی قرآن سر لویشان دا قدر دان وی قرآن سر لویشان دا قدر دان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی اللہ ند بے شک چ بندہ دا پاک اللہ دے بے شک سبحان اللہ ند بے شکا چ بندہ دا پاک اللہ دے اللہ ندے بے شکا چ بندہ دا پاک اللہ دے نور کل وڑا صفات دا عالی شان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی چیزان تا مسلمان وی قرآن با منی قرآن سر لویشان دا قرآن سر لویشان دا قدر دان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی صدیق عمر عثمان او کو علی المرتضی دے سبحان اللہ صدیق عمر عثمان او کو علی المرتضی دے صدیق عمر عثمان او کو علی المرتضی دے ایمان کے سلامت غوڑی یاران با منی قرآن سر لویشان دا قدر دان با منی ایمان کے سلامت غوڑی یاران با منی قرآن سر لویشان قرآن سر لویشان دا قدر دان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی چی گٹا مبارکی کڑا پورتا پا ہوا کی بے شک سبحان اللہ چی گٹا مبارکا یہ کڑا پورتا پا ہوا کی ماشاءاللہ چی گٹا مبارک یہ کڑا پورتا پا ہوا کی پگمیشو دا ٹکڑی دا پاس اسمان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی پگمیشو دا ٹکڑی دا پاس اسمان با منی قرآن سر لویشان دا قدر دان با منی قرآن
سره لویشان د قدردان بامنی قرآن سره لویشان د قدردان بامنی کنی غلا رغوالی چی پی ارسم مولا تا بے شک سبحان اللہ کنی غلا رغوالی چی پی ارسم مولا تا سبحان کنی اللہ غلا ماشاءاللہ رغوالی چی پی ارسم مولا تا ہو کنی غلا رغوالی چی پی ورسم مولا تا عالم دی مجتہد دی دانو مان با منی قرآن سر لویشان دا قدردان با منی عالم دی مجتہد دی دانو مان با منی قرآن سر لویشان دا قدردان با منی قرآن سر لویشان دا قدردان با منی چیز زانتا مسلمان وائی قرآن دامنی قرآن سر لویشان دا قدردان بامنی قرآن سر لویشان دا قدردان بامنی کمر زړه ژوندې کول غواړي په ذکر د سبحان ماشاءاللہ سبحان اللہ کمر زړه ژوندې کول غواړي په ذکر د سبحان کمر زړه ژوندې کول غواړي په ذکر د سبحان ایرو ربیا د پیر سے پر رحمان بامنی قرآن سر لویشان دا قدردان بامنی قرآن سر لویشان دا قدردان بامنی قرآن سر لویشان دا قدردان بامنی پدری او یا فرقو کی کو فرقہ ناجی اغوارے بے شک سبحان اللہ پدری او یا پدری او یا فرقو کے فرقہ ناجی اغوارے دا اہل سنت والجماعت کروان بمنی قرآن سر لویشان دا قدردان بمنی قرآن سر لویشان دا قدردان بمنی چیزان تا مسلمان وائی قرآن بمنی قرآن سر لویشان دا قدردان بمنی دا پاک محمد مصطفیٰ با احترام لی با صحاب دا محبوبا تب سلام کلی کتوائی چیز رازی شیخ دے زمانہ تلاوت بدا اللہ دا پاک کلام کری تلاوت بدا اللہ دا پاک کلام کری لڑائی کتور لحب کی غواری رورا دا اللہ پاک دا دوستانو با اکرام کری کامیابی کپا دنیا کو باغوانی او پا مسلک حنفی کی باشمانام کری طارقت کی سلسلی کل سلور دی کل والا طریقو لرا بپام کری دیو یا فرقی جوڑے گی با امت کی اہل سنت عقیدے باندے با پامکڑے نا فرمان دا مورو بلار کشویدن دلاتا سپینا سبابت وزان دا غم خام کلی یا کامیاب بشی
فقیر نبی امینا بیا کامیاب بشی فقیر نبی امینا لنوش دا آقا دمین جام دے قرآن سرلویشان دا قدردان آمنے قرآن سرلویشان دا قدردان آمنے قرآن سرلویشان دا قدردان آمنے پزڑ کی دا اللہ رسول من را پیدا کری سبحان اللہ کہ دا اللہ و رسول من را پیدا کری پزڑ کی دا اللہ و رسول من را پیدا کری پزڑ کی دا اللہ او ڈاکٹر صاحب اکرام اللہ پزڑ کے دا اللہ او رسول من را پیدا کرے و زمان نبی امین فقیر بیان بمنے قرآن سرلویشان دا قدردان بمنے قرآن سرلویشان دا قدردان بمنے زمان نبی امین فقیر بیان بمنے قرآن سرلویشان شان قدردان دائمنے چیزان تا مسلمان وائے قرآن دائمنے قرآن سرلویشان قرآن سرلویشان دا قدردان دائمنے قرآن سرلویشان دا قدردان ماشاءاللہ فاروق صاحب محترم.